مسنگ پرسنز کمیشن ءِ پیشرفت رپورٹ سپریم کورٹ ءَ جم داتگ۔ سپریم کورٹ ءَ جم داتگیں رپورٹ ءِ ردا 9133 مردمانی بیگواہ بوہگ ءِ شکایت رستگ، اشانی تہا 5554 ٹریس کنگ بوتگ انت۔ کمیشن ءِ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ کمیشن ءِ جہدانی سبب ءَ 3743 مردم لوگ ءَ سر بوتگ انت۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس ءَ گوشتگ کہ عمران خان ءِ نااہلی کیس ءِ بابت ءَ فیصلہ زوت ءَ بیت۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ توشہ خانہ ریفرنس کیس ءَ نااہلی ءِ فیصلہ ءَ عمران خان ءِ درخواست ءِ سرا اسلام آباد ہائی کورٹ ءَ کیس گوشدارگ بوتگ۔ آمید گس ءَ گڈی دلائل ءِ واستہ 13 دسمبر مقرر کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ ملک ءَ گوستگیں 8 ماہ گران بائی درستیں ریکارڈ پروشتگ انت۔ ملک ءِ چار پیسریگیں ہزانگ ءِ وزیر اے گپ ءِ سرا تپاک انت کہ ملک ءِ معیشت تباہ انت۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ گچین کاری یک سالے دیما شت کناں۔ توشہ خانہ ءَ پد پشاور ءَ نوادرات ءِ اسکینڈل ہم دیما پیداک انت۔ ملک دیوالیہ بوہگ ءِ نزیک ءَ بوتگ، بلے ما رکینتگ۔ عمران خان ءَ 3.5 سال ءَ ملک تباہی ءِ نیمگ ءَ برتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ چیف الیکشن کمشنر مئے کیس ءَ پارٹی جوڑ بوتگ۔ چیف الیکشن کمشنر ءِ ہلاف ءَ ما سپریم جوڈیشل کونسل ءَ کیس کتگ کہ آ مئے کیس ءَ پارٹی جوڑ بوتگ ءُ الیکشن کمیشن ءُ سرکار ءَ ہوار بوہگ ءُ عمران خان ءَ نااہل کنگ لوٹ انت۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ پاکستان ءَ جمہوریت محکم بوتگ ءُ نوں مارشل لاء لگت نہ کنت۔ ما ملک ءِ ڈیفالٹ بوہگ ءِ ہترہ ہم نیست انت۔ سیاسی ءُ معاشی جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءِ یکیں راہ زوت ءَ گچین کاری انت۔ اسلام آباد پشاور موٹروے ءِ سرا لنڈا بازار ءَ آس لگتگ، چریشی ءِ سبب ءَ 150 گیش دکان ستکگ انت ءُ پر بوتگ انت۔ پولیس ءَ لنڈا بازار ءَ آؤکیں درستیں راہ سیل کتگ ءُ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ویل ءِ نوٹس زرتگ۔ امریکہ ءِ محکمہ دری کارانی ربالکار نیڈ پرائس ءَ گوشتگ کہ ناشرکار پاکستان ءِ سرا ارشانی واستہ افغانستان ءِ سرڈگار ءَ کارمرز کت کناں۔ بندش جتگیں گل ٹی ٹی پی ءُ اے دگہ ناشرکار یکجاہ بوگ ءَ انت۔ ترس ہمیش انت کہ افغانستان یک رندے پدا میان استمانی ناشرکار گلانی پناہ گاہ جوڑ مہ بیت۔ چیف آف سراوان ءُ پیسریگیں سروزیر نواب محمد اسلم رئیسانی ءَ جے یو آئی ایف ءَ ہوار بوگ ءِ جار جتگ۔ اے درگت ءَ جتائیں سیاسی ءُ قبائلی راہشون ہم اسلم رئیسانی ءِ سروکی ءَ جے یو آئی ءَ ہوار بوتگ انت۔ جے یو آئی ایف ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ بلوچستان بازیں جیڑہانی آماچ انت، جیڑہانی گیش ءُ گیواری کنگ ءِ گامگیج زورگ المی انت۔ گوستگیں بازیں ماہ ءَ کوئٹہ ءَ دزی ءُ ڈونگی ءِ ویلاں گیشی بوتگ ءُ بازیں ویلاں سی سی ٹی وی فوٹیج بوہگ ءَ ابید دزی ءُ ڈونگی ءَ ہواریں ملزم دزگیر کنگ نہ بوتگ ءُ مہلوک ءِ گوشگ انت کہ کوئٹہ ءَ موٹر سائیکل ءِ دزی ءَ کراچی ءَ چہ ہم دیما در اتکگ۔ نصیر آباد ءَ استیں ہور ءُ ہارانی سبب ءَ پٹ فیڈر کینال ءِ پشت نزور بوتگ ءُ محکمہ ایریگیشن ءِ بے پرواہی ءِ سبب ءَ ٹریکٹر مافیا پٹ فیڈر کینال ءِ پشت ءَ ہاک روپگ ءَ انت۔ چریشی ءِ سبب ءَ فیڈر کینال ءِ پشت ءَ گیش نزور بوہگ ءَ ءُ آؤکیں وہد ءَ اے کینال ءَ گیش ہترہ بیت۔ خضدار ءِ دگانی سرا ءُ بازار ءِ سرا ٹریفک قانون ءِ ہلاف ورزی ءِ سبب ءَ ٹریفک ءِ جیڑہ گیش بوان انت۔ شہر ءِ شاپنگ سینٹر، موبائل مارکیٹ ءُ ایدگہ بیپاری بنجل گاڑی ءُ موٹر سائیکلانی رد پار کنگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ پولیس ءُ بیریئر ءِ موجودگی ءَ مہلوک ون وے ءَ پروش انت۔ کلات ءَ سارتی ءِ زور گیش بوتگ ءُ سارتی گواتانی کشگ ءِ سبب ءَ بازار ءُ نہادی ویران انت۔ مہلوک ءِ بیپار ہم اثرمند انت۔ دومی نیمگ ءَ گیس ءُ لین ءِ بندش ءِ سبب ءَ مہلوک جنجال گیش بوتگ ءُ ترندیں سارتی ءِ سبب ءَ مہلوک دگاں چہ ءُ دمگاں چہ لڈ ءُ بار کنگ ءَ لاچار انت۔ بسیمہ ءَ سرکار ءِ نیمگ ءَ ہار ءِ اثرمندیں مردمانی واستہ اتکگیں گندیم ءِ تومانی کرپشن ءِ ہلاف ءَ زمینداراں زہرشانی درشان کتگ۔ زمیندار ءَ محکمہ کشت ءُ کشار ءِ رویہ ءِ ہلاف ءَ بسیمہ ءِ مین چوک ءِ سر زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ محکمہ کشت ءُ کشار ءِ آفیسر نیزگاریں زمینداراں ڈالچار کنگ ءَ انت۔ سانگھڑ ءَ میرپور خاص روڈ ءِ سرا چنگچی ءُ ٹرالر ٹرالی ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسر ءَ دو مردم بیران بوتگ، 10 مردم ٹپی بوتگ۔ ویل ءَ چنگچی رکشہ ءِ سواریں یکے کہول ءِ دو مردم بیران بوتگ ءُ 10 مردم ٹپی بوتگ۔ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ۔ کندکوٹ ءِ مچھی مارکیٹ ءِ درستیں دکان پروشت ءُ پروش ءَ۔ دکانانی کپگ ءِ ترس ءَ ماہیگ ءِ بیپاری ڈن ءَ دگ ءِ سرا ماہیگ بہا کنگ ءَ انت۔ ماہیگ ءِ بیپاریاں لوٹ کتگ کہ ڈی سی ءُ سی ایم او مئے دکانانی نوکاری ءِ واستہ گامگیج بزوریت۔